كني مازال نتفق الوعد الناس ندو هاد ندو حاشا ما يسقط النظام نوني مازال 9 سنة انه on va lâcher كنا هاد نكمل ونسعى شو ذي نقد نتبع بريدي مولانا الوعد 54 اس نكمل وين نزل وين البلو ثمورتنا ويعطيكم صحة. ومازال نكمل كي كلش نجمع هكا كني هكا ميلين يغليو. هذه يروح الحكومة ونحب حاشا ما يغلي ان شاء الله، حاشا ما يغلي، روح dégage. La marche بجايت comme d'habitude، ان شاء الله سيد سنقرت ان شاء الله عندنا من قبل السنة نروحها. نكوني وين لنا كغسا السيد كيف إلا قد روحن إلا قد تصنفن على خاطر مادام وتصنيفنا راه يفيكلي اللهنا افان وشوك غرا هذه يلي وين نظن كلش. donc غفايا نكوني قارغ nous sommes dans une action pacifique, dans des actions pacifiques. Le peuple aujourd'hui s'exprime à travers les rues, le peuple s'exprime pour le cinquième vendredi pour dire à ce pouvoir: dégagez, dégagez, voilà.